السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی ݙسوں ہی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا کہاݨی ہے، کیا موسم ہے۔ اے سارا حال حویلہ، اے خیر خبراں۔ میݙے نال نال سفر کرو، تہاکوں ݙساں کہ کیا تھیندا پئے۔ پاکستان دے میڈیا دے وچ ہیڈ لائنز کیا ہن، سوشل میڈیا تے کیا تھیندا پئے، اے ساریاں خبراں جیڑھیاں ہن نال نال تہاکوں میں ݙسیندا ویساں۔ سفر وی کریندے ڄلسوں۔ پاکستان دے وچ فلڈ آیا پئے، تہاکوں پتے بارشاں ہن، شدید بارشیں دی وجہ توں پاکستان دا سب توں وݙا شہر کراچی، جی ہاں، کلہوکا کراچی فوکس they وچ ہے۔ کراچی دے وچ بارش دی وجہ نال پورے ملک the media وی اݙاہیں تے توجہ کیتی ہوئے تے نال نال سوشل میڈیا دے اُتے وی کراچی دے بارش دے تذکرے موجود ہن۔ بارش دا حال حویلہ تہاکوں میں ݙسیندا ڄلاں کہ ایں بارش دی وجہ توں کراچی دے وچ کل، اڄ وی بارش تھئی ہے، اڄ تھوڑی تھئی ہے، سٹارٹ تھئی ہے لگ بھگ 2:30 وڄے تے تھوڑی جئی دیر تھئی ہے۔ اوں توں پہلے پوری کراچی دی انتظامیہ روڈاں دے اُتے ہئی۔ میئر مرتضیٰ وہاب توں گھن کے وزیر اعلیٰ سندھ، صوبائی وزراء، سعید غنی، سب توں پہلے تاں سعید غنی نے اڄ کراچی دے وچ سویر سویر نال ویڈیوز ایکس تے لاوݨ شروع کر ݙتن کہ فلاں روڈ کلیئر تھی ڳئے، فلاں روڈ کلیئر تھی ڳئے۔ اوندے بعد میئر مرتضیٰ وہاب دی طرفوں وی ایں طرح دے ویڈیوز جیڑھے ہن لائے ڳئے میڈیا دے اُتے۔ ایندے بعد جناب عالی میڈیا نے وی کوریج ݙیوݨ شروع کر ݙتی۔ تے اڄ وزیر اعظم صاحب جیڑھا ہے فیلڈ مارشل صاحب دے نال موجود ہن تے انہاں نے اڄ خیبر پختونخوا دے سیلاب زدہ علاقیاں دا اڄ باقاعدہ دورہ کیتے تے انہاں نے سیلاب زدگان نال وزیر اعظم صاحب نے خطاب وی کیتے تے سیلاب زدگان دے وچ امدادی چیک وی تقسیم کیتے۔ سب توں پہلے ویژولز این ٹی وی دے اُتے، پی ٹی وی دے توسط نال پورے میڈیا نے نشر کیتے۔ وزیر اعظم صاحب فضائی جائزہ گھندے پئے ہن سیلاب زدہ علاقیاں دا۔ وزیر اعظم صاحب ایں موقع تے گفتگو کریندے ہوئے آکھیے جو میں واضح ہدایت ݙے ݙتی ہے تمام متعلقہ اداریاں کوں کہ گنڈا پور حکومت دے نال مل کے کم کرن۔ مطلب پاکستان تحریک انصاف دی خیبر پختونخوا دے وچ جیڑھی حکومت ہے اوندے نال مل کے کم کرݨے، کوئی تمیز نہیں کرݨی جو اے میݙا ہے، اے تہاݙا ہے۔ انہاں آکھیے جو بونیر اتے سوات دے وچ بجلی ٻہوں جلدی بحال تھی ویسی۔ انہاں آکھیے جو افواج پاکستان ہک پاسوں خوارج نال پئے لڑدن تے ݙوجھی پاسوں سیلاب زدگان دی مدد کریندے پئن۔ فیلڈ مارشل سید عاصم منیر وی ریسکیو آپریشن دے وچ شریک فوجی افسراں اتے جواناں نال ملاقات کیتی ہے۔ پولیس تے سول انتظامیہ دے عملے نال وی فیلڈ مارشل دی ملاقات تھئی ہے۔ انہاں نے امدادی کماں وچ مصروف نوجوانیں دی بے لوث خدمات کوں خراج تحسین پیش کیتے تے انہاں اے آکھیے جو شہریاں دی حفاظت تے تمام شہریاں کوں ریلیف مہیا کرݨ ساݙی پہلی ترجیح ہے۔ انہاں آکھیے جو ذمہ داری کوں انتہائی لگن دے نال انجام ݙتا ویسی تے سیلاب نال متاثرہ جتنا وی خاندان ہن، انہاں دی مدد وچ کوئی کسر نہ چھوڑی ویسی۔ اے جناب گفتگو تھئی ہے تے ہݨ کراچی دا ذکر کر چھوڑوں تھوڑا جیہا۔ کراچی دے وچ جیڑھا ہے حال حویلہ جیڑھا بڑا خوفناک آ۔ کراچی وچ اڄ جیڑھی بارش تھئی ہے، صدر، ایئرپورٹ، گارڈن، کالا پل، I a Chundrigar road, M a Jinnah road تے وی اڄ ول بارش تھئی ہے۔ محکمہ موسمیات آکھیے جو بارشیں دا اے سسٹم جیڑھا ہے، اے اڳلے 2 توں 3 ݙیہاڑ تک جاری رہسی۔ اربن فلڈنگ دا خدشہ موجود ہے۔ میئر کراچی شہریاں کوں غیر ضروری طور تے گھراں توں نکلݨ توں منع کیتے، اپیل کیتی ہے جو شہری جیڑھا ہے جتھاں جتھاں ہن اتھائیں رک ونڄن۔ اے نہ ہووے کہ تیز بارش دے وچ اربن فلڈنگ اچ شہری کتھائیں ہک واری ول رات آلی کار پھس ونڄن۔ رات وی کراچی دے شہری تا دیر روڈاں تے پریشان رہ ڳئن، پھسے رہ ڳئن تے اڄ ول ایں طرح دی پیش گوئی موجود ہے تے ایں ڳالھوں انہاں نے واضح طور تے آکھ ݙتا کہ جو جتنا وی شہری ہن او ایں پیش گوئی کوں مد نظر رکھیندے ہوئے اپݨی جیڑھی غیر ضروری نقل و حمل ہے اوکوں بند کر ݙیون۔ اڄ کراچی دے مختلف انڈر پاسز جیڑھے بند ہن انہاں کوں کھول ݙتا ڳئے۔ اکا دکا انڈر پاسز دے اندر پاݨی موجود ہا، اوندے اتے کم حالی وی جاری ہے، نکاسی دا کوشش کیتی ویندی پئی ہے۔ ٹریفک پولیس دے مطابق طارق روڈ، شہید ملت روڈ، سہراب ڳوٹھ تے اللہ تہاݙا بھلا کرے، ڈرگ روڈ انڈر پاس دے وچ پاݨی جمع ہے۔ ناظم آباد سر سید کالج توں متصل انڈر پاس دے وچ وی 3 فٹ تک پاݨی موجود ہے۔ لیاقت آباد، غریب آباد اتے امجد صابری انڈر پاس بحال کر ݙتے ڳئن۔ وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ وی اڄ مختلف علاقیں دا دورہ کیتے۔ انہاں آکھیے جو کراچی گنجان آباد شہر ہے، تنقید دا اساں کوئی برا نہیں منیندے، اساں ہر قسم دی تنقید کوں قبول کریندے ہیں۔ ٻہوں ساریاں ڳالھیں سݨین سے جو انتظامیہ تیار کوئے نہ ہئی۔ انتظامیہ کل وی، انہاں آکھیے جو، روڈاں دے اتے موجود ہئی تے انتظامیہ اڄ وی روڈاں دے اتے موجود ہے۔ بارش دا پاݨی جیڑھے ویلے تک نہ نکلسی، کراچی دی انتظامیہ روڈیں تے موجود رہ ویسی اتے پاݨی دی نکاسی دی کوشش جاری رکھسی۔ انہاں آکھیے جو لوگیں کوں مشکلات توں، پریشانی توں بچاوݨ کیتے عام تعطیل دا اعلان کیتا ڳئے، لیکن لوگ ول وی سڑکیں دے اتے موجود ہن۔ شہریاں کوں وی ذمہ داری دا احساس کرݨا پوسی۔ انہاں کوں وی چاہیدے جو او اپݨے جیڑھے غیر ضروری امور ہن، انہیں کوں کہیں محفوظ ویلے تئیں روک گھنن۔ بعد اچ ایہ کم کار تھی سڳدن۔ اڄ بارش ہے، موسم خراب ہے، شہر دے وچ جتھاں کتھاں ایمرجنسی، ظاہر ہے 3 ݙینہہ دی ایمرجنسی نافذ کیتی ڳئی، جݙاں تک اے محکمہ موسمیات دی تے این ڈی ایم اے دی پیش گوئی موجود ہے تے لوگیں کوں چاہیدے کہ او تھوڑا جیہا تعاون کرن انتظامیہ نال وی تے اپݨے پیاریں کوں وی بچاون۔ ہک ٻی خبر افسوسناک اے وی ہے کہ انہاں پچھلی بارش دے وچ مختلف حادثات تھین، واقعات تھین، اوندے وچ 17، 18 بندے جاں بحق وی تھین کراچی دے وچ۔ تے نال ہک اڄ عمارت وی ڈھٹھی ہے کراچی دے وچ۔ او ہک سیاسی جماعت دا، آکھیا اے ویندا پئے جو او اے این پی دا دفتر ہا، اتھاں کوئی ہک پراسرار دھماکہ تھئے، گیس لیکیج دا دھماکہ ہا بنیادی طور تے، جیندے نتیجے وچ کجھ لوگ زخمی وی تھئن۔ ریسکیو حکام، ریسکیو اہلکاراں نے تمام زخمیاں کوں نکال کے ہسپتالاں دے وچ منتقل کیتے۔ کراچی دا حال حویلہ اڳوں مزید وی ݙیسوں تہاکوں۔ تے ایں توں علاوہ جناب ملیر ندی دے وچ وی طغیانی آئی ہے کراچی وچ۔ ظاہر ہے جیڑھا بارشاں دا پاݨی ہے او ملیر ندی وچ ڈھاندے تے اتھوں جیڑھا ہے سمندر وچ ونڄ پوندے۔ ندی دا پاݨی سڑک توں وی اتے آ ڳئے۔ کورنگی کراسنگ کوں قیوم آباد توں ملاوݨ والی جیڑھی ݙوہیں ٹریک ہن، انہیں دے اتے پاݨی موجود ہے، پاݨی کڈھݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ کورنگی ای بی ایم کازوے روڈ تے محمود آباد توں کورنگی روڈ جیڑھا ہے، اوکوں وی کھولݨ دی کوشش حالی تک وی کیتی ویندی پئی ہے۔ ٹریفک کوں متبادل رستیں تے موڑ ݙتا ڳئے، اے ݙسایا ڳئے۔ اچھا، ہک ڳالھ وی بڑی خوش آئند وی ہے تے حوصلہ افزا وی ہے کہ انتظامیہ نے نویں بارش توں پہلے کراچی دے بیشتر علاقیاں وچوں پاݨی کڈھ ݙتا ہا۔ سڑکاں تے جتنا وی پاݨی جمع ہا، اوندے وچ کھارادر روڈ، ایم ٹی خان روڈ، غلام احمد روڈ، اللہ تہاݙا بھلا کرے، آئی آئی چندریگر روڈ، شارع فیصل، کلفٹن انڈر پاس، ݙو تلوار، اے سارے علاقے اتھاں پاݨی انہاں نے کڈھ ݙتا ہا۔ ظاہر ہے ہک واری ول بارش وی تھئی ہے، مزید وی امکانات موجود ہن۔ ایں توں علاوہ سرجانی ٹاؤن سیکٹر 4B اچ وی کجھ لوگ پھسے پئے ہن، انہاں کوں وی اڄ محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے۔ کراچی دے وچ ہک جیڑھی ٻی ڳالھ ہے، او فی الحال ٻہوں سارے علاقیں دے وچ بجلی بحال نہیں تھی سڳی۔ اوندی وجہ اے ݙسائی ویندی پئی ہے جو کراچی دے وچ، کل تک میں پہلے وی ݙسیا کہ 750، 800 جیڑھے فیڈر ہن، او معطل تھی ڳئے ہن۔ انہاں فیڈر دی معطلی دی وجہ توں مختلف علاقیں دے وچ بجلی بحال نہیں تھی سڳی۔ گلشن اقبال، گلستان جوہر، ملیر، لانڈھی، کورنگی، انہاں علاقیں دے وچ بجلی حالی وی مکمل طور تے بحال نہیں تھی سڳی، معطل ہے۔ نارتھ کراچی، نارتھ ناظم آباد تے ناظم آباد دے وچ وی بجلی کوئی نہیں۔ کورنگی ٹاؤن، سرجانی ٹاؤن، لیاری اچ وی بجلی دی فراہمی معطل ہے۔ کے الیکٹرک دے مطابق کئی فیڈرز تے بجلی بحال کر ݙتی ڳئی ہے تے حالی ٻنہاں فیڈراں تے بجلی دی بحالی دا کم جیڑھا ہے، او جاری و ساری ہے۔ کراچی وچ بارش دی وجہ توں شہر دا انفراسٹرکچر وی متاثر تھئے۔ لیاقت آباد ڈاک خانہ توں سندھی ہوٹل تک ونڄݨ والی جیڑھی روڈ ہے، اوندے وچ کھݙے پئے ڳئے۔ کورنگی اچ سڑک دھنس ڳئی ہے۔ ریڈ بس اڄ پھسی ہے۔ ملیر دے وچ وی ماڈل کالونی دے نیڑے کے الیکٹرک دا ٹرک جیڑھا ہے، ہک دھنسی ہوئی روڈ دے وچ پھس ڳیا۔ اڄ میئر کراچی فیئر ہال دے وچ پریس کانفرنس وی کیتی ہے۔ مزے دی ڳالھ ہے، جیڑھے ویلے او 2:30 وڄے the time ہوسی، 2:30 وڄے the time لڳ بھڳ، او پریس کانفرنس کریندے پئے، اوں ویلے بارش شروع تھی ڳئی۔ انہاں آکھیا جو کراچی دے وچ جیڑھی نکاسی آب the capacity ہے، او 40 ملی میٹر ہے۔ زیادہ بارش تھیسی تاں ظاہر ہے اوندا اثر آسی۔ منگھو پیر اچ وی 235 ملی میٹر بارش تھئی ہے۔ بلدیہ دیاں ٹیماں نکاسی آب دا عمل جیڑھا ہے، او کریندے رہ ڳئے۔ کوشش تھئی ہے، ٻہوں سارے علاقیں دے وچ وقت تے پاݨی دی نکاسی تھئی ہے، کتھائیں نہ کتھائیں تاخیر وی تھئی ہے، لیکن ظاہر ہے انہاں آکھیا جو اتنی زیادہ مقدار دے وچ پاݨی جمع تھئے، بارش اتنی زیادہ تھئی ہے کہ وقت لڳسی۔ گورنر سندھ وی کل نکتھے ہوئے ہن روڈاں تے۔ اڄ انہاں دا وی ہک سوشل میڈیا تے کلپ وائرل ہے جو کہ میں گھٹنوں گھٹنوں ٻݙ ڳیا۔ تے انہاں اے وی آکھیے جو ݙو ترے دفعہ میئر مرتضیٰ وہاب کوں کوئی کجھ نہ آکھے، کیوں جو کلھا میئر ہے، اتنی وݙی تباہی ہے، بارش ہے، اوندے وچ تھوڑا جیہاں وقت ساکوں ݙیوݨا پوسی۔ تے میئر وی ایہا ڳالھ کیتی ہے کہ ساکوں جیڑھی موسمیاتی تبدیلی ہے، اوکوں مد نظر رکھݨا پوسی تے ساکوں موسمیاتی تبدیلی کیتے تیار رہݨا پوسی۔ ایم کیو ایم نے اڄ تنقید کیتی ہے باقاعدہ۔ کراچی کوں آفت زدہ قرار ݙیوݨ دا مطالبہ وی کیتا ڳئے وزیر اعظم پاکستان دی طرفوں۔ فاروق ستار انتظامیہ دی نااہلی دے بارے اچ ڳالھ کیتی ہے۔ انہاں آکھیا جو کراچی دے وچوں کچرا نہیں چاتا ڳیا، اوندی وجہ توں کراچی دے وچ مسائل پیدا تھئے ہن۔ اگر کچرا وقت تے چا گھدا ونڄے ہا تاں پاݨی روڈاں تے ایݙے اوݙے جمع نہ تھیوے ہا۔ انہاں آکھیا جو لوگ جیڑھا ہے گھراں دے وچ تے دفاتر دے وچ محصور رہ ڳئے ہن۔ بیشتر لوگ رات بھر اپݨے گݙیاں اچ پھسے رہ ڳئے ہن تے کراچی دی انتظامیہ تے میئر عوام دی اکھیں اچ جیڑھا ہے مٹی تے دھوڑ پیندا رہ ڳئے۔ جرات مندی دا مظاہرہ کرن، لوگیں دی تکلیف دا احساس کرن۔ اے جناب فاروق ستار صاحب ڳالھ کیتی ہے۔ سندھ دے جیڑھے سینئر وزیر ہن شرجیل انعام میمن، انہاں آکھیا جو کراچی دے اہم علاقے شدید بارش دے باوجود چند گھنٹے دے وچ معمول تے آ ڳئے۔ ایم کیو ایم بکھلا چکی ہے۔ سندھ حکومت او کر ݙکھائے جیڑھی متحدہ 40 سال وی نہ کر سڳی ہئی۔ انہاں آکھیا جو بارش دا جواز بݨا کے، بڑی اہم ڳالھ کیتی، انہاں آکھیا جو بارش دا جواز بݨا کے بدعنوانی دا الزام لا ݙتا ڳیا۔ انہاں کوں آکھیا جو اے انہاں دی بکھلاہٹ دی نشانی ہے۔ ایم کیو ایم اپݨی 40 سالہ کارکردگی دا حساب ݙیوے، کیونکہ ایم کیو ایم 40 سال بلا شرکت غیرے کراچی دے اتے حکمرانی کریندی رہ ڳئی ہے۔ اے جناب، ویسے کراچی دے وچ کروڑاں نہیں، ارباں نہیں، کھربیں روپے دی نقصان دی ڳالھ جیڑھی تھیندی پئی ہے، او مختلف ٹی وی چینل دعویٰ کریندے پئن۔ کراچی دے وچ اے جیڑھا بارش تھئی ہے، ایندے وچ لوکیں دا اربیں کھربیں روپے دا نقصان وی تھئے۔ خیر، ݙوجھی پاروں صوابی دے وچ کلاؤڈ برسٹ جیڑھا تھیا، اوندی رپورٹ وی ڈسٹرکٹ گورنمنٹ نے ݙے ݙتی ہے۔ 42 لوگ صوابی وچ جاں بحق تھئن۔ پنج زخمی تھئن۔ حکام تفصیلات جاری کیتن۔ انہاں آکھیے جو جاں بحق افراد دے وچ 16 خواتین ہن، 17 افراد ہن تے نو ٻال ہن۔ 18 گھر مکمل طور تے تباہ تھئن تے 27 گھریں کوں جزوی طور تے نقصان پڄے۔ بونیر دے وچ وی سیلاب زدہ علاقیں دے وچ کم کار جاری ہے۔ 2 ارب روپے خیبر پختونخوا حکومت جاری کیتن۔ ریلیف تے بحالی دی سرگرمیاں دا جائزہ گھدا ویندا پئے تے رابطہ سڑکیں دی بحالی دا کم وی جاری ہے۔ باقی گلگت بلتستان دے وچ وی صورتحال جیڑھی ہے او کوئی چنڳی کائنا ہئی۔ اتھاں وی لینڈ سلائیڈنگ دی وجہ توں، سیلاب دی وجہ توں سڑکیں دا نقصان تھئے۔ جگلوٹ اسکردو روڈ تے پل متاثر تھئے۔ دیان توں غدر، شندور سمیت کئی علاقے جیڑھے ہن او اڄ وی ٹریفک کیتے بند ہن۔ کارگل کھرمنگ شگر دا رستہ وی مکمل بند ہے۔ گلگت روڈ نلتر دے مقام تے ٹریفک کیتے بند ہے۔ N D M a alert جاری کیتے، آکھیے جو شمالی علاقہ جات اچ جیڑھے متاثرہ سڑکاں ہن، لوک اتھاں سفر نہ کرن کجھ ݙینہہ۔ اے انہیں کوں، تمام لوگیں کوں چاہیدے کہ او این ڈی ایم اے دی جیڑھی اے ہدایات ہن، انہاں تے عمل کرن۔ اے سی راجدھانی دی کہانی، اے ہن خبراں سیلاب دیاں۔ تے خیال کرو، اپݨے آپ کوں محفوظ رکھو۔ جتھاں جتھاں بارشاں ہن، باقی دریائے ستلج اچ وی بہاول نگر، قصور تے لودھراں وغیرہ اچ چھل چڑھی ودی ہے، تے نال دریائے چناب اچ وی جھنگ آلے پاسے چھل ہے۔ سندھ دے وچ وی کوٹ ادو گھن کے لیہ، مظفر گڑھ، ڈیرہ غازی خان، راجن پور اچ چھل ہے۔ تمام لوگ اپݨے آپ کوں محفوظ رکھو تے ساودھان رہو، تکڑے رہو۔ کل تک میکوں اجازت، میرے ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیسو، رب سوہݨے دے حوالے۔